آئی یک دستے دراج کنے، مئے سردار دوئیں دستاں گوں بھاکرا دیگیں۔ نواب خیر بخش ءَ یک 6 مہینہ بگردے زندہ کنے، گڑا شر ڈسی کہ دژمن ءَ چو للکارگ ءَ، دژمن ءِ سامنا چو کنگ ءَ، اور اے قوم ءَ مسلط ءَ چو کشگ ءَ۔ خیر بخش ءَ روشے شے قاتلے ءَ گوں شے دژمنے ءَ گوں معاہدہ کتا۔ نواب خیر بخش ءَ اکبر بگٹی ءَ یا براتی۔ چکر سال مری ءِ بگٹی ءَ اللہ مئی دوئیں قومانی نیما مزید ہیرا مضبوط کنا۔ ناکو ہیر دیا روشیا نواب اکبر بگٹی گورا شتا یا نواب اکبر بگٹی روشیا نواب خیر بخش ءِ گورا کانا اتکا کہ مرشی ما گوشگاں نہ، اے سیاست ءِ، سیاست ءَ جائز ءَ بلا برو عبدالرحمن ءَ لوگا رندی۔ سردار میر بابک خان عبدالرحمن ءَ را فون اپ کو، مولا گوشے داں اے لور ترا چورا کنا۔ کوہلو ءِ، سندھ ءِ، بلوچستان ءِ دومی سائیڈانی مری ایشی گنوکاں۔ ایشاں وارث نے، ایشانی کرتا دھرتا معاف اوں۔ ما ثابت دو دست ءَ ہما روشا فون ءَ کنا تا مرشی عبدالرحمن ءَ بجی آں۔ نواب خیر بخش زندگ ءَ یا پیریں مردے ءَ، ضعیفیں مردے ءَ، عمر ءِ حساب ءَ کراچی ءَ نشتی ءَ۔ پر قوم ءَ پامالی مرگ ءَ کثئی کہ ہچ تولا، ہچ مئے سردار ءَ، ہچ مئے رستر ءَ پر جرأت نے ءَ، ما ہمے سردار ءَ ہمیشاں رستر گوشاں کہ ہما کسے ءَ مری ءَ را ٹوکے کثئی۔ من گوشگاں مزن ہماہیں کہ ہمائی ءَ قوم ءِ خیال، ہمائی ءَ ووٹ ءَ دئیت کہ ہمائی ءَ قومی جذبہ است۔ پدا مئے مزن ءَ مئے سردار بالکل مئے قابل احترام ءَ، ہما روش ءَ بس کہ فلاں نکا مری ءَ پہ پردے جنگ، مری ءَ موسے ءَ اشتگاں، مری ءَ غمی ءَ اشتگاں، مری ءَ تھانوے بوزگ ءَ اشتگاں، مری ءَ جیلے ءَ چھوڑائینتہ اش، مری کھترانے ءَ گوں ہمے جنگے ءَ ہمشی ءَ مری ءَ بڑائینتہ اش، بڑائینگ ءَ کڈا پر مخالفت ءَ اشتگ۔ ہما سردار بی، میرے بی، معتبرے بی، مئے پیرن کل ہمے یل ءَ نہ یک بڑی ءَ۔ پر خدا را مزن ہمائی ءَ کنے کہ ہما شہر پہ دل ءَ ڈکا دارگ ءَ۔ ہما بلا سومی سیالی بی، عام بلوچی۔ مری ووٹ ءَ مدد تے گڑا ما نزون برو عبدالرحمن کھتران ءَ لوٹ ووٹ ءَ درا بنا۔ کھتران ءَ وتی علاقہ ءَ ایم پی اے چونڈائیں۔ شی اپنے قوم چما تا دستی چش گڑا بلا فوٹو ءَ کش۔ سردارانی ءَ سواد ءَ کپوکی قوم ءَ وارنگی ءَ شکر ءَ۔ نادر خان مگسی ءَ بروگ انت۔ چی وقت ءَ وزیر اعلیٰ بیتگ، ٹوٹل مزنیں گریڈ ءَ آفیسر زرتگ انت، وتی جند ءِ زہری۔ اگر نادر خان مگسی ءَ برو، چڑا مگسی قوم ءَ را نوکری داتگ انت۔ قوم یا پلہ ءَ مزن یا پلہ ءَ، پر لج ءِ سیدا، غیرت ءِ سیدا، قتل ءِ سیدا، خون ءِ سیدا، ما ہر وقت مری یک، مئے مزن تے مئے پجی ءَ مئے حق ءَ جگتی ءَ۔ پر مئے قوم ءَ ہمے ٹوکا برائینتا تا، مئے قوم گوشن کہ سردار برزیں کو سونا ٹھیک ہے۔ سردار سیاست کنگ ءَ، اگر ہمے اندر تجک تینے نا سرداراں تئی اللہ تعالیٰ چیک ہمے کھتران ءَ تجک۔ گڑا ووٹ ءَ ساپی چیا مری ءَ گڑا بوا۔ ووٹ ءَ لوٹ ءَ چیا مری ءَ بڑائی ءَ لوٹ ءَ سیالی ءَ گو چو میڑا گڑا مری ءَ چیا بوا کر۔ اور مری ءَ ساتی گڑا اشارہ چون بیگ ءَ بازاں چے درد نشت۔ پہلی ما وت کاشتو مودا نشتی ءَ نغنا ورگ ءَ۔ گڑا نصیب اللہ صاحب جیل نشتو نغنا پجینگ ءَ تھی۔ مرشی سردار جگتی گینی۔ ماشاءاللہ بانگا ودیا میر معتبرے جگتی قوم برو ڈنڈا کی۔ ما غریبا بسی لاغرے مریا بسی مدد کو ورنہ غصہ خدا گندگیں کہ ہمیں ریار دے پل جا بیئن تو رڑ روشے شکولو کانا۔ گندگ ءَ پہ سکیں ڈیارانی کلگ چالو انت۔ انکر ظلم کہ مئے قوم ءِ چکا مئے جند ءِ گاں کتا، مئے جند ءِ بدناں کتا۔ منا انکر ظلم دری قوم ءِ گاں دست دریا کتا، ما مڑگاں۔ اگر کل قوم یہند بیت ءُ گوشتنش کہ شاہی چے ظلم ءِ گوما گوں کنگا۔ بیا اے گرد مری استانے ڈکا سکا وتی بندی ءَ وتی واکا مضبوط کنے۔ اگر ہمے اتحاد و ہمے اتفاق برائے تو گڑا ہزاریں عبدالرحمن پرشا پیدا بی۔